سبحان اللہ۔ والمؤمنات واللہ یعلم متقلبکم ومثواکم۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم۔ قال النبی صلی اللہ علیہ وسلم: من اطاعنی فقد اطاع اللہ، من احبنی فقد احب اللہ۔ سبحان اللہ۔ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم: سبحان اللہ۔ انہ لو کان مسلما، انہ لو کان مؤمنا، سبحان اللہ، سبحان اللہ۔ او اعتقتم عنہ، او تصدقتم عنہ، او حججتم عنہ فبلغہ ذلک۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ سبحان اللہ۔ اللہم صل علی سیدنا۔ سب میرے بھائی درود و سلام برسو، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وعلی آلک واصحابک یا سیدی یا رحمۃ للعالمین۔ دوستو، بزرگو، تمام میرے اسلامی بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ تہاݙے سامݨے اللہ رب العزت دی پاک کلام، قرآن مجید، فرقان حمید دا کجھ حصہ تلاوت کیتے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ کریم حق سچ الاوݨ دی توفیق عطا فرمائے۔ آمین، آمین۔ میری دعا ہے اللہ کریم آپاں ساریاں کوں عمل دی توفیق عطا فرمائے۔ آمین۔ کریم رب دا احسان ہے، اللہ کریم آپاں ساریاں کوں مسلمان دے گھر پیدا کیتے۔ بے شک۔ ول سوہݨے رب دا اعلان ہے، مسلمان غلطی کر کھڑے، کمی کر کھڑے، کوتاہی کر کھڑے، بے کار تھی ونڄے، بھڄ ونڄے، ترٹ ونڄے، ٻݙ ونڄے، ول ٻݙدا ہوئے سنبھلݨ پئے ونڄے، ولݨ پئے ونڄے، میں رؤف ہاں، میں معاف کر ݙیساں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں رحیم ہاں، رحم کر ݙیساں۔ سبحان اللہ۔ شیطان کوں ترٹ تے جیڑھے ویلے میرے در تے آسی، خالی نہ رہسی۔ او خالی نہ رہسی۔ اعلان کیتے۔ کوئی مولوی دا اعلان نہیں، کوئی مفتی دا نہیں، کوئی چیئرمین دا نہیں، کوئی بادشاہ دا نہیں، بادشاہ دے بادشاہ دا ہے۔ سبحان اللہ۔ توبوا الی اللہ توبۃ نصوحا۔ سبحان اللہ۔ آکھیا کیکوں ہے؟ ایمان والے کوں، یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ سچی توبہ اللہ پسند کرے۔ سبحان اللہ۔ اکٹھے آپاں جو تھیسے توبہ دی خاطر کٹھے۔ آپاں اپݨے گناہ دی معافی منگسوں۔ اوں جیڑھی بی بی the خاطر آئے سے، اوندی معافی منگسوں۔ اللہ انسانی بشری تقاضے نال اوں ٻانھی دی کوئی کمی کوتاہی ہے، توں معاف کرݨ والا۔ کریم ذات ہے، آپ رحم کریں۔ وݙا مہربان ہے۔ او آہدے نے گناہگار کوں نفرت نہ کر، گناہ کوں نفرت کر۔ بعض لوگ ساݙے کوئی بندہ فوت تھی ونڄے نا، ول تعریف کریسن، او ایں ہا، ایں ہا۔ میں کہنا، ایں نہ آکھ، او ایں ہا، ایں ہا۔ ایں کن پچھ، توں کیویں ہیں؟ اوندا حساب کرنی، اپݨی زبان دا حساب توں ݙے سڳدی؟ ایں اکھ دا توں حساب ݙے سڳدی؟ ہتھ دا حساب ݙے سڳدی؟ اے طرح طرح دیاں نعمتاں ہن، کوئی نعمت دا شکر ادا کر سڳدے؟ اللہ آپاں ساریاں کوں بلا حساب بخش۔ آمین۔ آمین۔ بی بی the خاطر آئے سے، اوکوں بلا حساب بخش۔ آمین۔ ݙر ہر ویلے اوں ذات کنوں متاں ماریا ونڄے کہیں بات۔ کریم رب دا اعلان ہے، یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ ایمان والیو، سچی توبہ کرو۔ توبۃ نصوحا۔ جیڑھے ویلے سچی توبہ کر گھنو، کعبے کوں وسیلہ بݨا گھنو، سبحان اللہ۔ حجر اسود کوں وسیلہ بݨا گھنو، مقام ابراہیم کوں وسیلہ بݨا گھنو۔ سبحان اللہ۔ کہیں بزرگ عالم دین دے سامݨے محفل اچ توبہ کر گھنو، میں تہاݙی توبہ پسند کرݨ والا۔ سبحان اللہ۔ رات دا کلا اٹھی تے رب نال کلام چا کر، توبہ چا کر۔ کئی ݙیکھدا نہیں، او تاں ݙیکھدے۔ ایویں نگاہ چا کر، میں جیڑھا مندا ہاں، تیݙا بندہ ہاں۔ بݨایا تاں تیں ہے۔ اے زندگی تیں ݙتی ہے۔ میݙی کمی کوتاہی معاف چا کر۔ ہوں نبی سوہݨے دا صدقہ، نبی دی آل دا صدقہ، نبی دے اصحاب دا صدقہ، مولا توں معافی ݙے چا۔ تاں معافی ݙیوݨ والا کون ہے؟ اللہ۔ اللہ۔ ہیں واسطے بنی اسرائیل دی قوم دا بندہ 99 قتل کیتے تے ݙر ڳئے۔ بزرگ آہدن، جیڑھا ݙر ڳئے، او تر ڳئے۔ اے واقعہ کہیں مولوی دا نہیں، اے سوہݨے نبی فرمائے۔ بنی اسرائیل دا قوم دا 99 قتل کرݨ والا۔ ایویں اساں ڈگریاں ݙے ݙیندے سے، اے جہنمی ہے، اے جہنمی۔ اے تاں آکھوں یار، ساݙے سامݨے توبہ کیتی ہے۔ اے نماز توبہ ہے، ساݙے سامݨے نماز پڑھی ہے۔ نماز جو پڑھدے سے توبہ دا ای ہے۔ اے نماز جو پڑھدے سے اللہ پاک دی بارگاہ وچ، ساریاں عبادتاں دا مالک اللہ ہے، التحیات پڑھدے سے، سبحان اللہ۔ درود پڑھدے سے، سبحان اللہ۔ رب اجعلنی پڑھدے سے، اے توبہ دا دروازہ ہے نا۔ بندہ بٹھاؤ۔ مسجد وچ وڑدے سے، اللہم افتح لی ابواب رحمتک، اللہ رحمت دے دروازے کھول ݙے۔ جیڑھے ویلے اوندے رحمت دے دروازے کھل ڳئے، ول ساݙے گناہ رہنے؟ او کریم رب معاف کرے۔ اوئے جنازہ جو پڑھے سے، اپݨے کٹھے سارے جنازہ پڑھے، تے دعا منگے سے، اللہم اغفر لحینا، اللہ تمام زندہ کوں بخش ݙے، و میتنا، مرݨ والیاں کوں بخش ݙے، و شاہدنا، جیڑھے آئے کھڑے انہاں کوں بخش ݙے، و غائبنا، جیڑھے نہیں آئے انہاں کوں بخش ݙے، و صغیرنا، چھوٹیاں کوں بخش ݙے، و کبیرنا، بزرگاں کوں بخش ݙے، و ذکرنا، مرداں کوں بخش ݙے، و انثانا، عورتاں کوں بخش ݙے۔ سبحان اللہ۔ بخشݨ والا کون ہے؟ اللہ۔ اچھا، تیرے سامݨے جنازہ پڑھے، تیکوں یقین نہیں آیا، والی ڈگری ݙتی کھڑے۔ خدارا، خدارا، کہیں کوں جہنمی جنتی تساں نہیں بݨاؤ، بلکہ امید رکھو اللہ ایکوں معاف کر ݙے، اللہ میکوں معاف کر ݙے۔ میں تہاݙے سامݨے ایمانداری دی ڳالھ ہے، اللہ میکوں معاف کر ݙے، میرے گناہ معاف کر ݙے۔ میں زبان دا گناہ دا، اکھ دی گناہ دا، میں صحیح ڳالھ ہے، کوئی ضمانت نہیں ݙے سڳدا، میکوں رب بے حساب بخش ݙے۔ آمین۔ رب دی بارگاہ اچ منگݨ یار مہݨا ہے۔ او کہیں دے سامݨے منگ، توں گواہ بݨا چا، تیرا ٻیڑا پار ہی پار ہے۔ سبحان اللہ۔ سوہݨے نبی فرمایا، 40 بندہ جیندی گواہی ݙیوے، ایں نہ ݙکھائے اے خراب آ، اے اکھائے، بندے ایندے اتے راضی ہن تاں خدا ہی راضی۔ سبحان اللہ۔ ٻئے مقام تے حضور دا فرمان ہے، حسنوا امواتکم، مرݨ والے دیاں اچھائیاں بیان کرو۔ ہݨ سارے احباب ٻیٹھے میرے سامݨے، ذکر سݨدے ٻیٹھے وے، تلاوت سݨیے وے، قرآن سݨیے وے، میرے سامݨے تاں اچھائی ہے، میں تاں تہاݙی نہیں ڄاݨدا پچھوں۔ میں تہاݙے سامݨے قرآن پڑھدا پیا، میرا پچھوں پتہ نہیں کیا ہے۔ ٻیا نہ سمجھو تاں میں آپ کوں سمجھیندا ٻیٹھاں۔ سبحان اللہ۔ میرے عزیز دوستو، ایں واسطے آہدن ݙر ہر ویلے اوں ذات کنوں، متاں ماریا ونڄے کہیں بات کنوں۔ 99 قتل کرݨ والا جیڑھے ویلے ملامت تھئی ہے، آکھے تاں میں کیا کیتی ودا؟ میکوں جو پیدا اللہ سئیں کیتے، اے بندے مارݨ واسطے؟ ݙر ڳئے تے خوف آ ڳئے تے اللہ دی بارگاہ وچ فریاد کرݨا شروع کر ݙتی۔ مولا، توں میکوں بݨاوݨ والا توں ہیں، سجاوݨ والا توں ہیں، ہتھاں دی طاقت ݙیوݨ والا توں ہیں، نگاہ ݙیوݨ والا توں ہیں، زبان ݙیوݨ والا توں ہیں، طاقت ہی تیں ݙتی ہے۔ میں تاں کوئی طاقت نال کوئی کم کر ہی نہیں سڳدا۔ میݙی غلطی تھی، میکوں معاف کر۔ اڳوں ہک بندہ آندا پیا ہا، اوندے کنے ڳئے، یار میں 99 قتل کیتے، میکوں اللہ معاف کر ݙیسی۔ او بندہ کوئی خشک ہا، اللہ دی رحیمی کوں نہ منیندا ہا، اللہ دے رؤف کوں نہ منیندا ہا۔ اللہ تاں رؤف ہے نا، رحیم ہے نا، معاف کرݨ والا ہے۔ او نہ معاف کرے ول ٻیا، ول تاں کوئی بخشش نہیں۔ اللہ توبہ پسند کرݨ والا ہے۔ اوں آکھے 99 قتل کرݨ کیتی، اڄݨ توں جیڑھا ہے نا معافی ودا منگدیں، ظالما۔ ݙو چار مندے کڈھے نے، جیویں اوندی حجت آئی۔ ول او تاں اونویں ودانوے قتل کرݨ والے دا دماغ تاں اونویں نکتا ودا۔ اوہا تلوار چا تے حکم ݙے۔ اے سوہݨے دا فرمان ہے۔ بنی اسرائیل دی قوم دا بندہ۔ ڄل توں ہی کاکا جݙوں دا ہیں۔ ٻئے ڳئے تے توں ہی ڳئے۔ ݙریا تاں ودا ہا۔ ول ملامت کیتی اس، وے ظالما توں، او انہاں کوں تیں ایں تے کجھ تے کوئی ایہو کجھ چا آکھیس۔ رستہ نہیں سرے تھیا۔ ہݨ معافی منگیا۔ توں بھلے بجائے تھوڑا تھیویں ہا، ݙوڑا تھی ڳئیں۔ ول دھاڑ فریاد چوکھی۔ ہݨ فریاد کراوݨ والا کون ہے؟ ٻلواوݨ والا کون ہے؟ خوف ݙیوݨ والا کون ہے؟ آپاں کوں الواوݨ والا کون ہے؟ یعنی جیڑھے ویلے اوندی رحمت ولے نا، ول بھلے ہی بھلے۔ رحمت جو اوندی ولدی پئی ہئی، میݙے کریم رب دی رحمت جو ہئی، اوں بندے کوں ہدایت ݙے جو ݙتوس۔ اتھوں معلوم تھیندے، کریم رب چاہندے میݙے رستے تے کوئی آوے، تساں نہ روکو۔ میݙے رستے توں، میݙے گھر توں روکی تاں ول توں ہی ڄل۔ سمجھا نہیں وے؟ واہ واہ، واہ قاری صاحب، واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او تاں رب دا رستہ ودا مکدا نا۔ جو میکوں اللہ بخشیسی، میکوں رستہ لا۔ تے اوکوں کاوڑ جو آئی، توں ہی ڄل۔ اوں ول دھاڑ کیتی، اللہ اوکوں طاقت ݙتی، ٻولݨ دی، رووݨ دی، فریاد کرݨ دی۔ اڳوں ایویں چند لمحہ ٹرے تے ہک بندہ بوجھ اپݨا سواری تے چاتی آندا۔ سواریاں کہنے ایہے، جیویں کھوتی آندی یا گݙے آندی ہے یا اپݨا گھاہ چاتی آندے۔ جٹ جیہاں بندہ ہا۔ اتھاں روندا، اوں روکیا چا سواری کوں تے آکھیا، کیوں ڳالھا روندی؟ اللہ کرے رووݨ آ پوے۔ اللہ کرے دلوں بندہ رو پوے۔ دلوں رو پوے۔ سبحان اللہ۔ پر رووݨ کریم کوں پسند آوے۔ ایمانداری دی ڳالھ۔ اوں بندے دا رووݨ رب کوں پسند جو آ۔ اوں بندے پچھیا، کیوں رونی؟ آکھے، یار، میں بڑا ظالم ہاں۔ اپݨے آپ کوں کݙاہیں کم آکھے نا، خدا کوں بڑا پسند۔ آکھے، میں نہیں، بڑا نکما ہاں۔ 98 قتل کیتے، رام ہک ٻیا قتل کر تے آندا پیاں۔ اوں کوں پچھم رستہ، کوئی میݙی بخشش ہے، رب دا رستہ، میکوں رب معاف کریسی۔ اوں ایہو جہی ڳالھ جا کیتی سختی نال، میکوں ظالم جا سݙے، میں اوکوں مار۔ اوں آکھیا، یار پریشان نہ تھی، اے اللہ والیں دی وستی ہے، نیک لوکاں دی وستی ہے۔ اتھاں ذکر تھیندے، نماز تھیندی ہے، پنج وقت اذان تھیندی ہے۔ سبحان اللہ۔ اللہ ہو دی آواز آندی ہے، اللہ ہو، اللہ ہو۔ اللہ والے ہن، توں ارہی ونڄ، تیکوں راہ لیسن۔ سبحان اللہ۔ آہدے نا، اهدنا الصراط المستقيم، اللہ راہ مستقیم، پکا رستہ لا۔ صراط الذين أنعمت عليهم، جنہاں تے انعام کیتی، انہیں والا رستہ لا۔ اوں بندے آکھیا، انہاں دے اتے انعام ہے، وستی والے ہدایت والے ہن، نیک ہن، کریم رب کوں پکرے ہن، توں اڑاہیں ونڄ۔ ایں بڑے ڈٹھے موت۔ اڄݨ وستی تک پہنچا کون۔ ارادہ تاں نیک ہا۔ ایمانداری دی ڳالھ ہے، وݙا اللہ کریم ہے۔ اللہ وݙا مہربان ہے، سوہݨے دا فرمان ہے۔ جیڑھے ویلے ڈٹھے تے اوندے ذہن وچ اوہو جو وستی تک پڄ ونڄاں۔ تے ایویں محدثین لکھدن، چار انگل جتی اتھائیں ڈٹھے ہوئے موت دی کشمکش وچ ودھے، جو متاں میں پڄ ونڄاں۔ متاں، لا تقنطوا من رحمة الله، قل يا عبادي، اے محبوب فرما ݙے، یا عبادی، میرے بندیاں کوں، أسرفوا على أنفسهم، جیڑھے اپݨی جان تے ظلم کر کھڑن، مایوس نہ تھیون۔ قرآن ہے قرآن، مایوس نہ تھیون۔ أسرفوا على أنفسهم، لا تقنطوا من رحمة الله، میری رحمت توں امید نہ۔ لا امید۔ سبحان اللہ۔ إن الله يغفر الذنوب جميعا، ساریاں کوں بخشݨ والا میں ہاں۔ ساریاں کوں بخشݨ والا کریم رب ہے۔ ہوں رب کوں منگݨ آئے ٻیٹھے۔ اللہ ہوں بی بی کوں بلا حساب بخش۔ آمین، آمین۔ اللہ تیری میری بخشش فرما۔ تیرے میرے والدین دی بخشش فرما۔ جتنی حضور دی امت چلی ڳئی، ساری حضور دی امت تے کرم فرما۔ میرے عزیز دوستو، روح پرواز تھی ڳئے، فرشتے آ ڳئے، 100 قتل کرݨ والے، نامہ اعمال برے، تے سڄے اعمال والے تے کھٻے اعمال والے۔ سڄے اعمال تاں ہن کائنا، کھٻے اعمال تاں ہن۔ ڳنڈھی۔ او چاوݨ آ ڳئے، کریم رب رحمت جو عطا کیتی ہے، معافی جو عطا کیتی ہے، ونڄو ایکوں جنت وچ گھن آ۔ جنت دی ٹکٹ۔ او فرشتے نامہ اعمال چا تے آ ڳئے۔ ہݨ او آکھن جہنمی ہے، ایندے عمل ہن۔ او آکھن خدا بخش ݙتے، خدا بخش ݙتے، کریم رب بخش ݙتے۔ اے جہنمی ہے۔ میرے عزیز دوستو، ایویں 5 منٹ ذری دیر ہی کرائے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ مہربانی۔ میں ایں ڳالھ کوں مکاواں چا۔ سبحان اللہ۔ ہو سکدے اللہ تیکوں میکوں سنبھلݨ دی توفیق ݙے۔ اللہ تیکوں میکوں سنبھلݨ دی توفیق ݙے۔ موت کوں پہلے موت دی تیاری کرݨ دی توفیق ݙے۔ سبحان اللہ۔ میرے عزیز دوستو، میرے مہربان بھراؤ، اللہ وݙا کریم۔ اللہ وݙا مہربان، بے حد مہربان۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ایمانداری دی ڳالھ ہے۔ فرشتے جیڑھے ویلے جنت والے تیار تھی ڳئے، جہنم والے تیار تھی ڳئے، اللہ کریم جبرائیل امین کوں بھیج ݙتے۔ اے ہے توبہ۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ ونڄ انہاں دا فیصلہ کر۔ او آہدن اے جہنمی ہے، اے آہدن جنتی ہے۔ اچھا، بھیجݨ والا کون آ؟ ݙوہیں کوں۔ اللہ۔ فرشتے ہن۔ ایمانداری دی ڳالھ ہے، بھیج تے ساکوں سمجھائے۔ جبرائیل امین آکھے، مولا میں کیا کراں؟ ہن تاں او ہی سچے۔ کریم رب آکھے، جنت تے جہنم کوں ناپو جا۔ جہنم قریب ہووے تاں انہاں کوں جہنم وچ سٹو، جنت قریب ہووے تے ایکوں جنت وچ سٹو۔ اچھا، جیکوں رب جنت وچ سٹے، کہیں دی طاقت ہے؟ اللہ کریم نے جنت کوں حکم ݙتے، توں قریب تھی ونڄ۔ اے بندہ میݙا ہے، جیڑھا گندا ہے میݙا ہے۔ جیکوں رب آکھے میݙا ہے۔ ایمانداری دی ڳالھ ہے۔ کریم رب نے جیڑھے ویلے جنت قریب کر ݙتی ہے، فرشتے جیڑھا ݙٹھے جہنم والے نے، انہاں نے آکھے، اے جنت قریب ہے، ہݨ کیا نپیسو؟ بس اے جبرائیل امین آ ڳئے، اللہ دا فرشتہ امام آ ڳیا اپݨا، بس جنت قریب ہے۔ ہݨ ہوندا فیصلہ ہے، آپاں کیا کر؟ ایں واسطے آہدن، اولئک یبدل اللہ سیئاتہم حسنات، اللہ تبدیل کر ݙیندے گناہ کوں نیکیاں بݨا ݙیندے۔ سبحان اللہ۔ اولئک یبدل اللہ، جیڑھا سچی توبہ کریندے، اللہ تبدیل کر ݙیندے اوندے گناہ کوں نیکیاں بݨا۔ سیئاتہم، گناہ کوں، حسنات، حسنات نیکیاں بݨا ݙیندے۔ سیئہ گناہ کوں آہدن، حسنات نیکیاں کوں آہدن، عمل چنڳے کوں۔ اللہ چنڳے عمل اوندے کھاتے چ پا ݙیندے، جہنم والے عمل انہاں دے کھاتے۔ سبحان اللہ۔ میرے عزیز دوستو، بندہ سچی توبہ کرے، توبہ کوں اللہ پسند کرے۔ ایں واسطے کریم رب دا اعلان ہے، انہ لو کان مسلما، مرݨ والا مسلمان ہے، کلمہ پڑھݨ والا ہے۔ او اعتقتم عنہ، او تصدقتم عنہ، تساں یقین رکھو، گمان نہ کرو، کلمہ پڑھے، اوندے واسطے صدقہ خیرات کرو، اللہ قبول کرے۔ آمین۔ او حججتم عنہ، بلکہ مرݨ والے، کلمہ پڑھݨ والے مرد بی بی the خاطر حج کرو تاں اللہ قبول کرے۔ فبلغہ ذلک، ضرور ضرور قبول کرݨ والا کون ہے؟ اللہ۔ تاں ہیں واسطے اللہ کریم دے محبوب انسان، اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے دعا منگی ہے، رب اجعلنی مقیم الصلاۃ۔ مولا نماز قائم کرݨ والا بݨا۔ سبحان اللہ۔ نبی نبی ہونا ہے۔ سبحان اللہ۔ نبی ساکوں رستہ لاوݨا ہے۔ ہر نبی اپݨی امت کوں رستہ لاوݨا ہے۔ ساکوں سمجھاوݨا ہے۔ نبی گناہ کنوں پاک ہوندن۔ تے اللہ دے نبی رستہ لائے، رب اجعلنی مقیم الصلاۃ، رب کنوں منگݨ دا طریقہ ݙسیس۔ رب اجعلنی، کریم ربا، ساکوں ہدایت ݙیوݨ والا کون ہے؟ اللہ۔ ایں سمجھو، نبی بݨاوݨ والا کون ہے؟ نبی کوں عزت ݙیوݨ والا کون ہے؟ اللہ ہے نا۔ تے اللہ دے نبی آکھے، رب اجعلنی مقیم الصلاۃ، مولا نماز قائم کرݨ والا بݨا۔ جیکوں نمازی چا بݨاوے، جیکوں حاجی چا بݨاوے۔ مزدور ہے تے حج کردے، کروڑاں پتی ہے، کعبہ ݙٹھا کائنی۔ ایں واسطے آہدن نا، عدل تاں کرے تھر تھر کمبے، فضل تاں کرے میں سویں کئی کالے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ دا نبی آکھیندے، رب اجعلنی مقیم الصلاۃ، مولا نماز قائم کرݨ والا بݨا، ومن ذریتی، میری اولاد کوں نمازی۔ سبحان اللہ۔ اے اللہ دا نبی دعا منگی ہے، سوہݨے نبی نے اعلان کیتے۔ سبحان اللہ۔ میری امت واسطے نماز دی ہر آخری رکعت وچ اے دعا ضرور منگو۔ اے دعا جیڑھلے منگسو، ول اے تجربہ کریسو، امیر غریب واسطے جیندی اولاد ہے، جو او بابا جیڑھلے دعا منگے، رب اجعلنی مقیم الصلاۃ، مولا نماز قائم کرݨ والا، من ذریتی، میری اولاد کوں نمازی۔ اچھا، پیو ماء دی دعا قبول تھیندی ہے۔ جیڑھا پیو ماء اولاد واسطے دعا منگے تے کوشش کرے تے اولاد کوں بݨاوے تے سمجھاوے، ول اتھاں ہی آباد ہے، اڳوں تے آباد۔ ول پتر یا پوترا یا ݙوہترا، جیویں آہدے پئن کہ ݙوہترا حافظ قرآن ہے، قرآن پڑھیس۔ اچھا، اماں دی قبر ٹھر نہ ڳئی ہوسی؟ جیڑھے ݙوہترا یا پوترا یا پتر ونڄ تے قبر تے سورۃ ملک پڑھے، سورۃ یاسین پڑھے، اپݨے آباء و اجداد دے، اپݨے خاندان دے قبرستان اچ، اللہ رحمت نہ عطا کریسی؟ ایں واسطے آہدن قرآن نال یاری لا۔ جیڑھی قرآن دی یاری ہے، او رب رحمان دی یاری ہے۔ جیڑھا قرآن کوں پسند کریندے، او رب رحمان کوں پسند کریندے۔ اے کلام ربی ہے۔ جیڑھے کلام ربی کوں پسند کیتی، ول حضور کوں پسند کریسے، حضور دے آل کوں پسند کریسے، اوندا ذکر ہی قرآن اچ ہے۔ قرآن کوں پسند کریسے، حضور دا ذکر قرآن اچ ہے۔ حضور دی آل دا ذکر قرآن اچ ہے، حضور دے اصحاب دا ذکر قرآن اچ ہے۔ اللہ دے نبی دعا منگی، رب اجعلنی مقیم الصلاۃ، مولا نماز قائم کرݨ والا بݨا، ومن ذریتی، میری اولاد کوں نمازی بݨا۔ سبحان اللہ۔ ربنا، سارے دا رب کون ہے؟ اللہ۔ اللہ۔ مشرق والے دا؟ اللہ۔ مغرب والے دا؟ اللہ۔ شمال و جنوب والے دا؟ اللہ۔ سبحان اللہ۔ کیݙی پکار ہے؟ سبحان اللہ۔ ربنا اغفر لی، مغفرت دی ٹکٹ عطا فرما۔ سبحان اللہ۔ جہنم وچ داخلہ نہ عطا کر، جنت وچ داخلہ عطا کر۔ سبحان اللہ۔ ربنا اغفر لی، جنت وچ مغفرت دی ٹکٹ۔ ٹکٹ ملدی ہے نا؟ سبحان اللہ۔ داخلہ تھیندے، اتھاں ٹکٹ، حج دی ٹکٹ، جہاز دی ٹکٹ، بس دی ٹکٹ، گاݙی دی ٹکٹ تے جنت دی ٹکٹ۔ سبحان اللہ۔ او نماز وچ ملدی ہے۔ ربنا اغفر لی، مولا جنت دی ٹکٹ عطا۔ سبحان اللہ۔ اور میکوں عطا فرما، اڳلا جملہ سݨائے، ولوالدی، میرے اماں ابے کوں وی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ولوالدی، میرے اماں ابے کوں وی۔ مولا میرے اماں ابے کوں۔ کریم ربا میرے اماں ابے کوں۔ سبحان اللہ۔ مہربان ربا میرے اماں ابے کوں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ولوالدی۔ خوش بخت او انسان ہے جیندی اولاد ہی نمازی ہے، جیندا بابا ہی نمازی ہے، جیندا خاندان ہی نمازی ہے، جیندے در تے مسجد ہے، تے مسجد وچ ونڄ تے سارے اجتماعی نماز پڑھدن۔ ہک نماز جماعت نال پڑھو، 27 نماز دا ثواب ہے۔ ول نماز پڑھو، سر تے عمامہ ہووے، پٹکا ہووے، ول 70 نماز دا ثواب ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھا حضور دی ہر سنت تے عمل کرے، ول پٹکے تلوں ٹوپی ہووے، ول 500 نماز دا ثواب ہے۔ ہک محلے دی مسجد ہے، ول جامع مسجد وچ پڑھسو، 500 نماز دا ثواب ہے۔ ول حرم کعبہ وچ پڑھسو، لکھ نماز دا ثواب ہے۔ حرم مدینہ وچ پڑھسو، 2.5 لکھ دا ثواب ہے۔ میرے عزیز دوستو، اے اللہ دا احسان ہے۔ ولوالدی، میرے اماں ابے دی بخشش فرما۔ وللمؤمنین، حضور دی امت دی بخشش فرما۔ اماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ عالمہ صالحہ فرمیندن، جیڑھا بندہ حضور دی امت واسطے 27 مرتبہ دعا منگسی۔ سبحان اللہ۔ وللمؤمنین، وللمؤمنین۔ حضور دی امت کوں بخش ݙے، حضور دی امت کوں بخش ݙے۔ اچھا، حضور دی امت تے اللہ دی مخلوق، ایویں نا، جیڑھی حضور دی امت ہے، اللہ دی مخلوق ہے نا۔ اچھا، جیڑھا اللہ دی مخلوق واسطے ٹھرے، سبحان اللہ۔ اللہ اپݨی مخلوق کوں بخش ݙے۔ سبحان اللہ۔ اللہ اپݨی مخلوق کوں بخش ݙے۔ سبحان اللہ۔ جیڑھا خدا دی مخلوق دی خیر منگے، سبحان اللہ۔ جنت دی ٹکٹ بݨے، اللہ اوکوں بخش نہ ݙیسی؟ تے آکھے جا حضور دی امت کوں بخش ݙے، تے حضور تے تاں خدا راضی راضی ہے۔ حضور دی شفاعت ہی تھیسی، حضور جنت وچ داخلہ ہی ݙیسن، حضور دے صدقے سب کجھ ملسی۔ سبحان اللہ۔ یوم یقوم الحساب، اللہ او جیڑھا عظیم ݙہاڑا ہے حساب والا، اوندے اندر تخفیف کریں، اساں حساب نہیں ݙیوݨا۔ سبحان اللہ۔ اساں حساب ݙیوݨ جوڳے کائنی۔ سبحان اللہ۔ اچھا، جیڑھا پنج وقت فرضاں اچ آکھے، اللہ اساں حساب ݙیوݨ جوڳے کائنی۔ سبحان اللہ۔ سنتاں اچ آکھے، اللہ حساب ݙیوݨ جوڳے کائنی۔ نوافل اچ آکھے، حساب ݙیوݨ جوڳے کائنی۔ سبحان اللہ۔ یوم یقوم الحساب، او جیڑھا حساب والا ݙینہہ ہے، اساں حساب نہیں ݙے سڳدے۔ زبان دا ݙیوں، فبأي آلاء ربكما تكذبان، فأما بنعمة ربك فحدث۔ کریم رب، اساں حساب ݙیوݨ جوڳے کائنی۔ سبحان اللہ۔ ہر وقت اللہ دی بارگاہ جا کوئی حساب نہیں، اللہ معاف نہ کر ݙے۔ سبحان اللہ۔ ایں واسطے میرے عزیز دوستو، احادیث رسول اللہ ہے، سوہݨے نبی دا فرمان ہے، جیڑھا اللہ دی رضا دی خاطر اذان ݙیندے، سبحان اللہ۔ اللہ اوکوں بلا حساب بخش۔ سبحان اللہ۔ جیڑھا ونڄ تے، سارے ستے پن، سویلے وضو کر تے، سردی the time ہے، تہجد پڑھدے، تہجد پڑھݨ دے بعد نماز پڑھدے، ول اکھیندے اللہ اکبر، اللہ وݙی ذات ہے۔ سبحان اللہ۔ اعلان کریندے، آہدے حی علی الصلاۃ، حی علی الفلاح، آؤ نماز دی طرف، آؤ فلاح دی طرف، آؤ بخشش دی طرف، آؤ جنت دی ٹکٹ ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کریم رب دی بارگاہ ہے، سویلے اذان ݙیندے، او اللہ کوں اتنی پسند ہے بندہ، اللہ اوکوں بغیر حساب دے بخش۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اچھا، جیڑھا بندہ دکان تے ٻیٹھے اذان سݨیے، ول اذان سݨ تے دکان کوں بند چا کیتے۔ پہلے سودا تولیندا ٻیٹھا، اتھائیں تولݨ بند چا کیتے۔ سبحان اللہ۔ آکھے یار اذان سݨ لے۔ سبحان اللہ۔ او گاہک تھوڑا جیہا اوکھا ہا، اوں آکھے جلدی کر، اوں آکھے آرام کر، اے تاں تیرا سودے پئے تلدن، ول عمل تلسن۔ سبحان اللہ۔ اپݨے عملاں اچ تاں کجھ نیکی پئے ونڄے۔ اے اذان والی نیکی، توں وی اذان سݨ، میں اذان سݨدا۔ یار اللہ دا ناں ہے، سݨ تاں سہی۔ سبحان اللہ۔ اچھا، جیڑھے ویلے جملہ آکھیسی، رب راضی نہ تھی ویسی؟ اے عملاں والی ترکڑی ہوسی نا۔ سبحان اللہ۔ تے جیڑھے ویلے ترکڑی بند چا کرے تاں خدا اوندی ترکڑی احسان نہ کر ݙیسی، اوندے تے کرم نہ کر ݙیسی۔ اور دعا کرو اللہ آپاں ساریاں کوں بلا حساب اپݨی رحمت نال بخش ݙے۔ جیڑھی بی بی the خاطر ٹر رہے سے، اللہ اوکوں بلا حساب بخش ݙے۔ میرے عزیز دوستو، ایمانداری دی ڳالھ ہے، تکبیر تحریمہ ہے نا، نی امام کریندے اللہ اکبر، تے مقتدی اللہ دا ناں گھندے، ڳالھیں نہ کرے، توجہ کرے، تکبیر سݨے۔ امام اللہ اکبر کرے، مقتدی اللہ دا ناں گھندے، ایکوں تکبیر تحریمہ آہدن، اے فرض ہے۔ اے پہلا پہلا جملہ اللہ اکبر فرض ہے، ضروری ہے۔ اچھا، سوہݨے نبی دا فرمان ہے، تکبیر تحریمہ دا اتنی ثواب ہے، عربی فرشتے زمین دے ذرات ڳݨ سڳدن، پاݨی دے قطرات ڳݨ سڳدن، تکبیر تحریمہ دا ثواب نہیں ڳݨ سڳدے۔ اور اتنی جیڑھے ویلے اللہ ثواب کریسی، اللہ ضرور جنت وچ پہنچے۔ دعا کرو اللہ تہاکوں میکوں نمازی بݨاوے، تہاݙی میݙی اولاد کوں نمازی بݨاوے۔ اللہ تہاݙے میݙے گناہ معاف چا کرے۔ جیڑھی اماں بی بی the خاطر آئے سے، اللہ اوندے گناہ معاف۔ آمین، آمین، آمین۔